السلام علیکم، میں اسلام آباد کنے سفر کریندا پیاں ڈیرہ غازی خان دا، کلر کہار کنے وداں۔ تے میں آکھے مارکے نال سلام دعا کر گھناں۔ اسلام آباد ٻہوں پیارا ہے، سوہݨا ہے، چنڳا لڳدے، لیکن ولا وی اپݨے سرائیکی وسیب دی مونجھ آندی ہے۔ تے دیرہ تاں ویسے پھلاں دا سر ہے، ساݙی جان ہے، ساݙا سکون ہے۔ میرا انسٹیٹیوٹ ہے اتھاں، میری پوری ٹیم ہے، ولا میرا قاضی ہے، میرے ٻال ہن، سارا کجھ اتھاں ہی ہے۔ تے مونجھ آندی ہے انہیں دی۔ ونڄݨ دا مقصد اے ہے کہ قاضی صاحب گھدی ہے گاڑی، قاضی صاحب گاڑی گھدی ہے تے قاضی صاحب کوں مبارکباد ݙیوݨ ویندا پیاں، اور سپیشل مبارکباد ݙیوݨ ویندا پیاں۔ جتنے دی اوں گاڑی گھدی ہے، اوندے کنے جیڑھا 18واں حصہ ہے، او میں پٹرول تے خرچ کریساں تے قاضی صاحب کوں ونڄ کے مبارکباد ݙیساں۔ ݙوجھا میرا چھوٹا بھرا ہے انتظار حسین، اوندا نکاح ہے خیر نال، او وی ماہ رمضان اچ۔ تے ایویں ݙو ترے مقصد ہن۔ ولا میں سفر دا آغاز چھک رکھے میں۔ اسلام آباد کنے ملتان، ول ڈیرہ غازی خان، ولا خان گڑھ، مظفر گڑھ، او پورا گھم پھر کے انشاءاللہ ترے چار ݙینہہ بعد ولا واپس اسلام آباد۔ ہݨ اسلام آباد دے بغیر نبھدی نہیں تے سرائیکی وسیب دے بغیر گزردی نہیں، مجبور تھی ڳئے ہیں۔ بہرحال، خوش رہو، آباد رہو، سفر ہی کیتا کرو، جیویں میں کریندا پیاں۔ میری عادت ہے، میں جیڑھا کم کراں، ولا میں مشورہ ݙینا کہ یار، میں کریندا پیاں، تساں ہی کرو۔ لہذا میں سفر کریندا پیاں، تساں ہی سفر کرو۔ کیدے سفر کرو؟ اماں ابے کوں ملݨ ڳئے کرو، سفر کرو۔ اپݨے علاقے ڳئے کرو، دوستاں کوں ملݨ ڳئے کرو، رشتہ داراں کوں ملݨ ڳئے کرو، کیونکہ ایسا ڈیجیٹل دور ہے، کشا دا پتہ نہیں لڳدا، نہ ݙینہہ دا پتہ لڳدا، نہ رات دا پتہ لڳدا۔ میں تے تقریباً بڑی مدت دے بعد اڄ سویرے میں سفر کیتے تے میں سورج نکلدا ݙٹھے، بڑی مدت بعد۔ اور میری بڑی وش ہے کہ میں وقتی اٹھاں سویرے سویرے، تے کائنا۔ اڄ میں روزہ رکھے میں، روزہ رکھݨ دے بعد ولا نماز پڑھی ہے، گاڑی شاڑی صاف کروائی ہے تے سفر دا ارادہ کیتے۔ ایں وجہ کنے میکوں سویرے دا نظارہ نصیب تھئے اور اتنا سکون محسوس ہے۔ میں کیونکہ ایسا پلان کراں یا اپݨا کوئی ٻیا پرسنل اسسٹنٹ رکھاں جیڑھا رات دا میرے حصے دا کم سنبھالے، تے میں رات دا ستا کراں، سویرے اٹھی کے ایکسرسائز کیتی، ورزش کیتی، سویرے دا ہک اپݨا مزہ چاتا، تاکہ زندگی، حالی تے جوانی ہے نا، پتہ نہیں لڳدا، لیکن عادت بݨ ونڄے تاکہ اڳوں زندگی آسان تھیوے۔ سرائیکی وسیب زندہ باد، پاکستان زندہ باد۔ نعریاں تے گزارا تھی نہیں سڳدا، لہذا کوئی پریکٹیکل کم کرو، کوئی وی کرو، پریکٹیکل کم کرو۔ حالات اوکھے ہن۔ اور میکوں اڄ ہک بندہ کمنٹ کیتے پئے ہیں، سئیں تساں اپݨی ہر ویڈیو اچ ولا اینڈ تے آہدے وے کورس کرو۔ یار، میں کورس کرݨ دا نہیں آہدا، میں اے آہدا کہ دنیا جیڑھی پاسے ویندی پئی ہے، ساکوں اوں سائیڈ تے رخ کر گھنݨا چاہیدا ہے۔ فار ایگزامپل، میں اگر کورس کرویندا تو پورا پاکستان ہے، میں کتنے لوگوں کوں کریساں؟ 20، 30، 40، 50، 100۔ لیکن پورے پاکستان دی ایک ڈائریکشن ہے کہ او ڈائریکشن ہونی چاہیے جیندے پاسے دنیا ویندی پئی۔ ہݨ پوری دنیا کیا کریندی ہے؟ ایسے کم کاروبار لانچ کریندی پئی ہے کہ ٻاہروں کنے پیسہ آوے۔ سعودی عرب ایسے پروجیکٹ لانچ کیتی پئے، ٻاہروں کنے پیسہ آوے۔ دبئی آلریڈی ٻاہروں کنے پیسہ گھندا ٻیٹھے۔ ٻئے ملک ہن، انڈیا شروع تھی ڳئے کہ پیسہ ٻاہروں کنے آوے، او I T services وچ آوے، جتھوں کنے آوے، ٻاہروں کنے آوے۔ تے اساں پاکستانی کیا کریندے ہیں؟ اتھاں ہی کریسوں، چاہ دا کھوکھا لیسوں، ہوٹل لیسوں، ریسٹورنٹ لیسوں، مربعے گھنسوں، زمیناں گھنسوں، کالونیاں بݨیسوں، جیڑھی تباہی پٹسوں اساں پاکستان وچ پٹسوں۔ اتھوں دا پیسہ اتھاں ہی سرکولیٹ تھیندا کھڑے، ٻاہروں دے پیسے کائنی آندے۔ جیلے ٻاہروں دا پیسہ کائنی آندا، ولا سارے معاشی حالات ڈاؤن تھی ویندے۔ تے میں تاں صرف ایہو مشورہ ݙتے میں کہ جیڑھا کم کرو، او کرو، پیسہ ٻاہروں آوے۔ پاکستانی روپیز وچ تہاݙی انکم نہیں ہوݨی چاہیدی، پاکستانی روپیز وچ تہاݙا خرچ ہوݨا چاہیدا ہے۔ ڈالر وچ کماؤ، درہم وچ کماؤ، ریال وچ کماؤ، جتھ وچ کماؤ، تے پاکستانی روپے وچ خرچ کرو۔ بڑا مزہ آسی، پرسکون آسی۔ اے صحیح ٹائم ہے کہ اپݨے ٻالیں واسطے سوچو، اپݨے والدین واسطے سوچو، اپݨے اہل و عیال واسطے سوچو، ہمسائیں رشتے داریں واسطے سوچو، اور اوں ویلے تساں سوچݨ دے قابل تھیسو جیڑھے تہاݙے کنے پیسہ ٹکا ہوسی۔ پیسہ نہ پلے، بی بی ہار گھنے چھلے۔ جیلے اپݨے کنے پیسے نہ ہوون، پچھے تہاݙا کشا سوچݨ کرݨ سارا فضول ہے۔ تے جیلے پیسے ہوون، تساں دوستی سنبھال سڳدے وے، رشتہ داری سنبھال سڳدے وے، نیکیاں وی کر سڳدے وے، نیک اعمال وی کر سڳدے وے۔ پیسہ ہتھ دی میل نہیں۔ اساں آہدے نا، پیسہ ہتھ دی میل ہے، پیسہ ہتھ دی میل نہیں۔ پیسہ دراصل رزق ہے۔ اگر حلال طریقے نال کماؤ تو پیسہ دراصل رزق حلال ہے۔ تے رزق حلال دی قدر ہوندی ہے۔ رزق حلال نال تساں نیکیاں وی کما سڳدے وے، رشتہ داریاں وی نبھا سڳدے وے، دوستیاں وی نبھا سڳدے وے، تے اپݨے خاندان کوں وی خوشحال رکھ سڳدے وے۔ اگر تہاݙا رزق حلال وسیع کائنی، پچھے بس گھر جھیڑا ہی ہوسی، چڑچڑا پن ہی ہوسی تے مسئلے مسائل ہی ہوسن۔ اے سارے چیزاں شامل ہوندیاں۔ بہرحال، ولا میں او ڳالھ کر ڳیا کہ سفر دے نال نال تہاکوں مشورہ ہے کہ ایسا کم کرو اور او کم کرو جیڑھا دنیا کریندی پئی۔ او کیا کریندی پئی ہے؟ ڈیجیٹل ہے، دنیا ڈیجیٹل تھی ڳئی ہے، ساکوں ڈیجیٹل آوݨا چاہیدا ہے۔ ہونڈا گھنو، ہونڈا دا مطلب لیپ ٹاپ، لیپ ٹاپ گھنو، چلاوݨ سکھو، کم کرو، پیسہ کماؤ، ڈالر کماؤ، دبئی، سعودی، جتھاں عیش کرو۔ ہائے زندگی، عیش کرو، سلامت رہو، جزاک اللہ۔